کوئٹہ ءَ ہوار تیوگی بلوچستان ءَ ہور ءُ نود شنزگ ءَ ہوار نالہ تگیانی ءُ جھلے دمگ آپ ءَ گپتگاں۔ پی ڈی ایم اے ءِ ردا ہور ءُ ہار ءِ سبب ءَ جتائیں دمگاں 100 لوگاں تاوان رستہ، چشکہ ہور ءُ ہار ءِ سبب ءَ دو چکاں ہوار پنچ مردم ٹپی بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ لو بی ٹی یو گیس ءِ فرٹیلائز فیزیبلٹی منصوبہ ءِ چار ءُ ٹپاسی دیوان بوتگ۔ دیوان ءَ منصوبہ ءِ ٹیکنیکی معاشی ارزشت ءِ تفصیلی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ پارلیمانی سیکرٹری توانائی میر اصغر رند، چیف سیکرٹری بلوچستان شفیق قادر خان ءَ ہوار ایدگہ واکدار ءَ بہر زرتگ۔ I S P R ءِ ردا شمالی وزیرستان ءَ پاک افغان سرحد نزیک خوارج ءِ یک گروہے نقل و حرکت ءِ حال رستگ۔ آئی ءَ پد سیکیورٹی فورسز ءَ بروقت کاروائی کنان ءَ گروپ نشانگ جوڑ کتگ۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں خوارج چہ سلاہ بارود ہم برآمد بوتگ۔ کراچی جتائیں دمگاں سہب ءَ چہ ہور شنزگ ءَ ایں۔ آئی آئی چنڈیگڑھ روڈ، صدر، اولڈ سٹی ءِ میدینہ روڈ، ملیر کورنگی ءَ ہوار شہر ءِ جتائیں دمگاں ہور ءِ ریک برجاہ ایں، جبکہ ہور ءِ نیام ءَ تیز گوات ہم چلگ ءَ ایں۔ جیکب آباد ءِ کش گوری دمگاں گرند گروک ءَ گوں ہور بندات بوتگ۔ ہور ءَ گوں شہر ءِ موسم وشنود بوتگ، گرمی زور پروشتگ۔ اوستہ محمد شہر ءُ کش گوراں دگانی جاور حال باز ہراب بیتگ، چرشی ءَ شہری بازیں جیڑہانی دیمپان بوگ۔ ہور ءَ پد اوستہ محمد ءِ گیشتریں دگ کور ءِ ندارگ پیش دارگ ءَ انت، جبکہ جاہ جاہ ءَ کیچڑ سبب ءَ آمد و رفت ءَ اثرمند انت۔